قرآن ٿو فرمائي، توهان سڀ انسان قيامت جي ڏينهن رب جي آڏو ائين ايندؤ جيئن پهريون دفعو اما جي پيٽ مان ٻاهر آيا. نبي سائين فرمايو، يحشر الناس يوم القيامة حفاة عراة غرلا. منهنجي نبي فرمايو، قيامت جو ڏينهن ٿيندو پوري دنيا جا انسان قبر مان ٻاهر نڪري ايندا، انهن جا مٿا به اگهاڙا هوندا، پير به اگهاڙا هوندا، جسم تي به ڪوئي ڪپڙو ڪونه هوندو. فرمايو، جيئن ٻچو اما جي پيٽ مان ٻاهر نڪري ايندو آهي، ائين پوري دنيا جا انسان قبرن جي پيٽ مان ٻاهر نڪري ايندا. اما عائشه عرض ڪيوسين، الرجال والنساء جميعا ينظر بعضهم الي بعض. سائين مرد به اتي عورتون به اتي، مردن جي جسم تي به ڪوئي ڪپڙو نه، عورتن جي جسم تي به ڪوئي ڪپڙو نه. هي ته حياء ۽ شرم جو مقام هوندو، مرد عورتن کي ڏسندا، عورتون مردن کي ڏسنديون. نبي سائين فرمايو، يا عائشه الامر اشد من ان ينظر بعضهم الي بعض. عائشه معاملو ايڏو سخت هوندو، ايڏو دردناڪ ڏينهن هوندو جو مرد کي جرئت نه ٿيندي جو عورت ڏي نهاري، عورت کي طاقت نه ٿيندي جو مرد ڏي نظر ڪري. الله جو غضب ۽ قهر جنبش ۽ حرڪت ۾ هوندو. قرآن ٿو فرمائي والسماوات مطويات بيمينه، هي ست آسمان پني وانگر الله جي سڄي قدرت جي هٿ ۾ ويڙهيل هوندا. يوم نطوي السماء ڪطي السجل للڪتب، فرمائي جيئن پني کي ويڙهي اڇلائبو آهي ائين آسمانن کي اسان پني وانگر ويڙهي ڪري ڦٽو ڪنداسين. هيء ساري ڪائنات الله جي ٻي قدرت جي هٿ ۾ هوندي. الله تعاليٰ هن سڄي ڪائنات کي جهنجهوڙي ڪري فرمائيندو آهي، اين الملوڪ، ڪٿي آهن اهي بادشاهه جيڪي دنيا ۾ دعوائون ڪندا ها، فلاڻو ملڪ منهنجو، فلاڻي زمين منهنجي، فلاڻو بنگلو منهنجو، فلاڻي گاڏي منهنجي. ڪٿون به جواب ڪونه ايندو. الله سائين پاڻ فرمائيندو لله الواحد القهار اڄ ان الله جي بادشاهي آ جيڪو آهي ته اڪيلو پر سڀني کان ڏاڍو. لا يتڪلمون الا من اذن له الرحمن. قرآن ٿو فرمائي قيامت جي ڏينهن ڪنهن ملا مولوي، ڪنهن پير فقير، ڪنهن ذاڪر زوار، ڪنهن ولي غوث امام شهيد کي ته ڳالهائڻ جي همت نه ٿيندي پر نبي.